रहमान दा तारफ सुन लो, दिल नू धड़कन अता करन वाला रहमान है, ज़बान नू तकल्लुम अता करन वाला रहमान है, अखां नू बसारत अता करन वाला रहमान है, और कन्ना नू समात अता करन वाला रहमान है। दोबार साल है मेरी कि मैं मौला दे घर जावा, मेरे दिल दी ए ख्वाहिश है कि हज काबे दा कर आवा। कुछ देर पहला ना एक बदबख्त ने कुरान दी तौहीन कीती है, और इंशाअल्लाह काफरो तुसी सड़ सड़ के मर जाना है, कई मर गए ने ते तुसी भी मर जाना है। कुरान भी इंशाअल्लाह क़यामत तक चमकदा रहेगा, नबी पाक दा फरमान भी चमकदा रहेगा। अल्लाह अल्लाह ओ मैं सदके कुरान दे कारी तो, कुरान दी महफल प्यारी तो। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। लो जी सामीन हजरात, उम्मीद है कि इंशाअल्लाह सारे सामीन खैरियत नाल होणगे माशाअल्लाह। असी अज मौजूद हाँ माशाअल्लाह शाहकोट दे करीब ही ननकाना रोड ते माशाअल्लाह नींबूआं दे बाग दे अंदर, ते माशाअल्लाह तुहाडे सामने देखो नींबू माशाअल्लाह पक के तैयार हो चुके हैं। ते अल्लाह जिन्हां ने इन्हां दा रस पीना है अल्लाह नसीबां च करे, और अल्लाह जेड़े सामीन हजरात सुन रहे ने मेरी गुफ्तगू, अल्लाह सारियां नू मक्का भी विखाए ते मदीना भी विखाए। तो इंशाअल्लाह अज मैं तुहाडे सामने रब रहमान दी इंशाअल्लाह तारीफ करनी है कि अल्लाह रब्बुल आलमीन केड़ी जात है, किड्डी उच्ची जात है और किड्डे शान वाली जात है। ते रब रहमान है कौन? तवज्जो रखना, मेरी दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह सानू सारियां नू अपने रब दी भी और रब दे रसूल दी भी दिलों के कदर करन दी, इज्जत करन दी तौफीक अता फरमाए। सूरह अर्रहमान दे अंदर शुरू दे अंदर अल्लाह पाक ने एक लफ्ज बोले है अर्रहमान, कि रहमान कौन है। तो मैं भी तुहानू दसना है कि अर्रहमान कौन है। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर दे सीना-ए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान कर दे, फरमाया अर्रहमान, रहमान कौन है। मेरे मोहतरम भाइयों, रहमान दा तारफ सुन लो, दिल नू धड़कन अता करन वाला रहमान है, ज़बान नू तकल्लुम अता करन वाला रहमान है, अखां नू बसारत अता करन वाला रहमान है, और कन्ना नू समात अता करन वाला रहमान है, लबां नू सुर्खी अता करन वाला रहमान है, तितली दे परां ते परिंट नू सजान वाला रब रहमान है, मोर नू नाज़ो नखरा अता करन वाला रहमान है, फीके पानी तो मिठे फल उगान वाला रहमान है। इधर तुसी वेखो ना, सफेद पानी तो रंगदार बूटे पैदा करने वाला रब रहमान है, हाथी नू ताकतवर बनान वाला रब रहमान है, सप नू जहरीला फुकारा ता करने वाला रब रहमान है, और हरनी दे नथने दे अंदर कस्तूरी नू पैदा करने वाला रब रहमान है, जमीन दे अंदर नदियां ते नाले चलान वाला
رب رحمان ہے آسمان تے چاند تے سورج نو چمکان والا رب رحمان ہے اور لوگوں بعد بدل دے اندر بچہ کیویں پیدا ہوندا ہے بچے نو روزیاں دین والا اے رب رحمان ہے اور لوگوں ایک انڈے دے اندر چیوزے نو خوراک دین والا اے رب رحمان ہے انج کہہ لو پوری زمین دا نظام چلان والا رحمان ہے تے آسمان بھی بنان والا رحمان ہے اللہ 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 اس واسطے کوئی تعریف کر دیا اللہ اللہ کہ واشانا رب رحمان رحمان کون ہے واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا او کیویں سات اسمان کھلارے نے او کیویں جگ بگ کر دے تارے نے او کیویں سات اسمان کھلارے نے کیویں جگ بگ کر دے تارے لے او کیویں سورج دے لشکارے لے کیویں کرلا چل نورال دیا واشاءاللہ رب رحمان دیا واشاءاللہ رب رحمان دیا او تو رب نو واجہ باری جا تو رو رو ارد گزاری جا او تو رب نو واجہ باری جا او تو رو رو ارد گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا لئی لوڑا کدھرے جان دیا ماشاءاللہ پویں باغ چ بیٹھ کے پکاری جاؤ اللہ نو یاد کیتی جاؤ اللہ اللہ او نہیں لوڑا کدھرے جان دیا واشانا رب رحمان دیا ایک وری گج کی آنکھوں سبحان اللہ اللہ سوڑیا اے جڑے سن دے پینے اللہ اینا نو بھی مکہ وکھا دے تے اللہ سانو بھی مکہ وکھا دے تے اللہ عبدالبی سانو بھی مکہ وکھائے جڑے جناب ہر جمعے کدی میرے باغ چوار دے میرے تے کدی جناب کیتے لئی پھر دے اللہ انہاں دی عمر اندر برکت پائے انہاں میں نے فرمائش کیتی بھی آج باغ چ کھلو کے تسی شیر پڑھے نے میں کہ کوئی گل نہیں اے شیر سنا دینے اللہ ہون میں تو انہوں قرآن دی عدمت تے شیر سنان لگا اللہ اللہ او میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اے کچھ دیر پہلا رام ایک بدبخت نے قرآن دی توہین کیتی ہے اور انشاءاللہ کافروں تسی سڑ سڑ کے مر جانا ہے کئی مر گئے تے تسی بھی مر جانا ہے قرآن بھی انشاءاللہ قیامت تک چمکدہ رہے گا نبی پاک دا فرمان بھی چمکدہ رہے گا اللہ اللہ او میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اللہ قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے او قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت فر فر پئی آوے عجبات فرشتیاں دی آوے عجبات فرشتیاں دی آوے میں صدقے فرش انواری تو میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو ایک وری پھر آکھو سبحان اللہ اللہ سوڑیا سانو مکہ بھی وکھا دے مدینہ بھی وکھا دے دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی
آسانے کہ حج کعبے دا کر آوا میرے دل دیا آسانے تے زمزم دیا پیاسانے میرے دل دیا آسانے تے زمزم دیا پیاسانے پلاوے ساتھ کی جام اپنا میں پی پی کے تے ٹھر جاوا دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاوا میرے دل دی ایک خواہش ہے کہ حج کعبے دا کر آوا اللہ کی دعا ہے اللہ تعالیٰ سننا میرا سنانا قبول فرمائے اللہ اس باغ وچ برکت پائے اور اللہ انہاں نبوانو اللہ برکت والے بندیاں دے اور نیک نیک بندیاں دے نصیبہ وچ کرے وما علینا الا البلاغ المبین